ऐसे नहीं सो गया वजह था सो ऐसे रहे संग ऐसे रहे दादा इमरान खान टोपे था नहीं वो पीटिया ही रहे वो पीटिया पाकिस्तान तो सासू चुप ठीक है अच्छा ठीक है अच्छा दादा हो गया डेरा जबरदस्त گوری ہاں وقت شیسا بروکا ماشاءاللہ بو بھی جنرل سٹور والا راغل دے دے بم دے دا قاسم بک سنٹر بارا کے سو خبریو کی اب وہ بھی سو ہے ما یار کدی کو سے کمے بے شینش تے سدی بس آتا سو پورا کڑی اب من تم پکیس شین نہ نہ دکان بارا کے سو ویل غواڑی نہ خدی کے سو ہو نشتا او گورا ظاہرا نہ بدا دے ویڈیو دا سی او کنا بس انشاءاللہ جی صحیح نو بس کمے بے شے پکیس تے بالکل Mia, mia. Ah, wow.